آج پوزیشن یہ کم خاص کھیت مارن یا عیز پہ لگ بھگ پنچ تیر آج مار پانچ تیر کس مار جناب من کام روز نہیں کی نہ پوسے کنس نہ پوسے کنس تو بیس کیا ہوں امہ لاؤن یہ صرف کار ڈاؤن سوری سوری لکن نا کھانا پوسا بوجھ السلام علیکم کار حسن بالکل ڈاؤن بالکل کن کہین امنی بالکل خریدارے بالکل پریشانی ہار ہر معاملس کرن یہ ریڈی میڈ یہ پلو ولو یہ کنان پٹری آئٹم مگر اس دپان درگ چھ وی ہان کہیں وی کن یہ سست سستی یہ چلان بالکل چھ چلان بالکل چھ دماغ حس پریشان وجوہات بالکل نا پانچے لکن بالکل نا اچھا یہ تران فکر اگر کس روپیے دہ آن روپیے ٹور ہاتھ روپیے پانچ ہاتھ روپیے ساس چندس آ سہ خرچہ آئے بالکل اچھا یہ تران فکر لکن بالکل پانچ شاٹ گوٹ یہ آج بروٹ ٹور وری ترے وری پانچ وری آسان اس یہ بالکل آج کھین بالکل جوش خروش آج کمی یوتھ آج بروٹ ٹور وری آسان تیوتہ خدایس کن وجوہات درجر تھی باقی چیز اس حض آز اس نا یہ سا جوش خروش آن سہ کہین تہ بالکل بہت اس گئی تباہ ساری دکاندار گئی تباہ یہ کہین تہ بالکل آئی غربت کشیر مز آئی زبردست غربت یہ ٹوٹل کہین تہ یہ ساری بہت نہ مازس نہ کوکر نہ ریڈی میڈ وال نہ بوٹ وال نہ کرین والن کس ٹوٹل یہ سا کان تہ حساب کشیر گئی ذلیل خریدری یا کان تہ چیز یا مودی سنز حکومت آئی یہ رود نہ بالکل کہین یہ گو بالکل یہ سا یہ کشیر ہند بچہ گئی تباہ سوری کی گو تباہ یہ ٹوٹل کہین تہ بس السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جناب اس شانگ سے دکاندار مین مارکیٹس من جناب تس کم کیم حساب کم آسان ریزن حس درجر گو درجر گو بیس ونکس نیون کی مارکیٹس من پوسے کنس یہ مال آپس پانچن اٹھن لچن خریداری نا کہین رپیس پانچ ساس آپ مشکل سان پکمت آزاد پہ یہ زن رپیس پنچہ